تساں چیک کراساں ڈڈیال آزاد کشمیر نی تازہ صورت حال۔ اس ویلے میں تروٹے سو ڈڈیال آلی سائیڈ جائی رہیا، جانیاں جانیاں تساں تروٹے نی صورت حال وی چیک کری کنو۔ پورا بازار بند ہے۔ اے تساں چوکا نی صورت حال چیک کری کنو، اتھے تساں کی سوائے میڈیکل سٹور سوں اور پٹرول پمپ سوں کچھ وی کھلیا ہوا نظر نہ آئی رہیا ہوسی۔ سب کچھ بند ہے، ایک سرے کنی تے دوسرے سرے تک۔ تے ڈڈیال نی صورت حال نا تساں پتہ لگی گیا ہوسی کہ اتھا صورت حال کیا ہوسی ہے۔ تے اتھا وی ساریاں دکاناں بند ہیاں۔ ون وے نی صورت حال اے ہے کہ اے وی اس ویلے ٹو وے بنتا ہویا۔ اور اے صورت حال نہ صرف مین بازار ہے، تساں کی ڈڈیال نیاں گلیاں وی بند ملسن ہے۔ چاہے او مسجد آلی گلی ہے، چاہے سنیارا گلی ہے، چاہے ہوٹلاں آلی گلی ہے، چاہے لون مارکیٹ ہے، ایک دکان وی کھلی ہوئی نظر نہیں اچھن گئی ہے۔ السلام علیکم اینڈ گڈ مارننگ۔ تساں نی خدمت ایک اور برانڈ نیو ولاگ کن تا حاضر ہویا۔ امید کرنا تساں سارے ٹھیک ٹھاک ہوسو، جتھا وی ہوسو اپنی زندگی احسن طریقے نال گزارنے ہوسو۔ گیٹوں نکلنے ساتھ ہی ولاگ ہوئی گیا سٹارٹ۔ اگر اج نے موسم نی تساں کی اپڈیٹ دیاں تاں موسم اج بہت ہی زیادہ گرمی آلا ہے۔ تپنی دھپ پئی رہی ہے اور اس دھپا چ منہ بالکل نہیں سدھا ہوئی رہیا۔ اگر تساں اندروں سیب وی گھنی چھوڑو، اسی وی دھپا رکھو نا تاں او وی خراب ہوئی جاسی ہے۔ اور ٹیمپریچر چلی رہیا 40 پلس نا۔ جیہڑے پاپے ساڑے دھپے کم کرنے، اے انہاں نی ہمت ہی ہے کہ اتنی دھپے چ او کم کری رہے۔ نال ہی تساں چیک کرو ساڑے گرائیں نا بہت ہی خوبصورت ویو۔ اتھوں تساں کی ساڑے گرائیں نا ایک ایک بنگلہ، ایک ایک چوارا نظر آئی رہیا ہوسی ہے۔ باقی ہے اج 9 جون، جلساں ڈڈیال، تساں چیک کراساں ڈڈیال آزاد کشمیر نی تازہ صورت حال۔ بریک اچھی تے لگی ہے سملوٹھا موڑ۔ پار ہے دیکھو سمانی سپر سٹور، تے باقی ہے بازاریں تساں صورت حال چکی کنو۔ سمانی آلے نسنے جلنے ہیں۔ تے اتھے انہاں لائیاں ہوئیاں کلفیاں تے آئس کریماں۔ اے ورائٹی رہی گئی سی تے اے ورائٹی انہاں شروع کیتی ہے۔ اے وی عوام نی خدمت کری رہے جی۔ کہڑے کہڑے فلیور لبھی رہے؟ آئس کریماں آلی مشین ہے، تے ہے ہویا کہ ہن آئس کریماں ملسن، روٹی تاں ملنی سی ہے پہلوں۔ کھانے انہاں دو ہی رکھے ہوئے، تریا کھانا انہاں نہیں رکھیا ہوا۔ تے باقی جلنے آں سٹور ہے۔ سمانی آلی اج پتہ نہیں کیا ہویا ہویا۔ اے چیزاں بڑیاں شارٹ ہوئیاں ہوئیاں اج۔ سمانی آلیو، کیا حال ہے؟ صحت پاک ٹھیک ہے؟ اے چیزاں بڑیاں شارٹ ہوئیاں وا۔ کوئی چیز شارٹ نہیں ہوئی، ہر چیز لبھنی پئی۔ آلو، پیاز، گھیو، بوتلاں۔ کیا حال ہے جی؟ صحت پاک ٹھیک ہے؟ سیٹنگ کری رہے ہو یا کم کرنے ہو اتھے؟ سر، اسی پہلے پوری تیاری کم کرنے ہاں۔ تے پہلے ایکشن کمیٹی نال اساں اتحاد کیتا، ہن وی انہاں نال ہی انشاءاللہ۔ تے باقی اے سیٹنگ اساں کری رہے، آ تھوڑی سیٹنگ نہیں ہونی یاد آئی۔ استاد جی، کیا حال ہے؟ صحت پاک ٹھیک ہے؟ ٹھیک ٹھاک ہے۔ بڑیاں کلفیاں شلفیاں شروع کیتیاں نے۔ بس جی، عوام نی خدمت کرنے آں۔ عوام نی خدمت کرنے ہو، لٹنے ہو؟ لٹنے کو خدمت کرنے آں۔ کس آئس کریم لائی نے؟ کون آلی؟ 50 روپے۔ تے کتھا تک جانی؟ ہاں جی۔ کتھا تک جانی؟ 100، 150، 200 جتنے کرنے۔ جتنا مٹھا پاؤ۔ جتنا مٹھا پاؤ، اتنا فرق۔ کہ فلودہ شلودہ بھی لبنا یا خالی آئس کریم ہی ہے؟ فلودہ بھی لبنا۔ جوس بھی لبنا، دودھ بھی لبنا، لسی بھی لبنی۔ سب کچھ ملی رہیا۔ سب کچھ ملی رہیا۔ اس گرمی نے موسم وچ عوام کی کری رہے ٹھنڈیاں۔ اس ویلے میں تروٹے سو ڈڈیال والی سائیڈ جائی رہیا، جانیاں جانیاں ساں تروٹے نی صورت حال وی چیک کری کنو۔ اے تورو تور ساں چیک کرو، پورا بازار بند ہے۔ ڈڈیال جانے سو پہلو میں راستے رکیا ساں کہ جلیاں جلیاں راستے وچ چاہ پی جلو، تھکاوٹ جتنی ہے نا، او اتاری جلو۔ تے رکیا ساں میں چاچے جیبا نے ہوٹل پر، پر چاچے جیبا نے ہوٹل بند ہے۔ نہ چاہ ملی رہی تے نہ ہی روٹی ملی رہی ہے۔ چاچا جیب بھی ساریاں نال ہی ہے۔ اس ویلے میں موجود ہاں زمان چوک تے۔ اے ساں چوکاں نی صورت حال چیک کری کنو، اتھے ساں کی سوائے میڈیکل سٹور سوں اور پٹرول پمپ سوں کچھ بھی کھلیا ہوا نظر نہ آئی رہیا ہوسی۔ سب کچھ بند ہے، ایک سرے کنی تے دوسرے سرے تک۔ تے میڈیکل سٹور سوں می یاد آیا، میں جانا سی میڈیکل سٹور، اتھوں کننی سی دوائی۔ دو ترے دیہاڑے ہوئی گئے، دوائی ختم ہوئی سی، ڈڈیال اچھن نہیں ہویا۔ اس واسطے میں جاساں سماہنی میڈیکل سٹور پر۔ دوائی کندی ہے، رکھی ہے گڈی وچ، تے ہن تیاری ہوئی گئی ہے اگے ڈڈیال سٹی نی جانب۔ اتھا وی سارا کچھ بند ہویا ہویا۔ ایک دکان وی ساں کی کھلی ہوئی نظر نہیں اچھن گی۔ ایک سرے کنی تے دوسرے سرے تک ساریاں دکاناں بند، مارکیٹاں نیاں مارکیٹاں بند ہوئیاں ہوئیاں۔ کچھ وی ساں کی اتھا کھلیا ہوا نظر نہیں اچھن گیا۔ نہ کھانے پینے نی چیزاں کھلیاں ہوئیاں، نہ ہوٹل کھلے ہوئے، نہ ریپیئرنگ آلیاں دکاناں کھلیاں ہوئیاں، نہ ہال کھلے ہوئے، نہ ریسٹورنٹ کھلے ہوئے، صرف میڈیکل سٹور کھلے ہوئے۔ اس تو علاوہ کوئی دکان نہیں کھلی ہوئی ہے۔ اگر یہ صورت حال زمان چوک ہے، تے ڈڈیال نی صورت حال نا صحیح پتہ لگی گیا ہوسی ہے کہ اتھا صورت حال کیا ہوسی ہے۔ تے اتھا وی ساریاں دکاناں بند ہیاں۔ ایک سرے کنی تے دوسرے سرے تک مارکیٹاں نیاں مارکیٹاں بند ہیاں، پلازے نے پلازے بند ہے۔ ایک دکان وی ساں کی اتھا کھلی ہوئی نظر نہیں اچھن گیا اور روڈاں پر رش نہ ہونے نے برابر ہے۔ عوام تاں ہے ہی کونی ہے بالکل۔ اساں کی اجے ایک دکان وی اتھا کھلی ہوئی نظر نہیں آئی ہے۔ ساریاں دکاناں بند۔ چھوٹی دکاناں کنی تے بڑی دکاناں تک سب کچھ بند ہے۔ ایک دکان وی ساں کی کھلی ہوئی نظر نہیں اچھن گیا ہے۔ یہ فریش بیک ہے، اتھا اکثر کافی زیادہ رش ہونا ہے، پر اج اتھا ساں کی بندہ بھی نہیں نظر اچھن گیا۔ تے توڑو توڑ ڈڈیال سٹی نی صورت حال ہے۔ ون وے نی صورت حال اے ہے کہ اے وی اس ویلے ٹو وے بنتا ہویا۔ اگے اے ہونا سی کہ اے گڈیاں جانیاں سن باہروں باہر، چوکا سو جائی تے ڈھلیاں سن نیچے، پر اس ویلے دو پاسوں گڈیاں اچھی تے جائی سکنیاں آئیاں، کیونکہ بازارے رش بالکل ہے ہی کونی۔ سو جیڑا مرضی آ اتھوں اچھے اور جائے۔ مین شہر ڈڈیال نی صورت حال اے ہے کہ پورا پورا بازار بند ہے، ایک سرے کنی تے دوسرے سرے تک۔ تساں کی اتھا ایک دکان وی کھلی ہوئی نظر نہیں اچھن گیا چوکے تک۔ اور اے صورت حال نہ صرف مین بازار ہے، تساں کی ڈڈیال نیاں گلیاں وی بند ملسن ہے۔ چاہے او مسجد والی گلی ہے، چاہے سنیارا گلی ہے، چاہے ہوٹلاں والی گلی ہے، چاہے لون مارکیٹ ہے، جس گلی چ وی چلے جاسو، ساریاں گلیاں بند ہیاں۔ انہاں وچ ایک دکان وی نہیں کھلی ہوئی ہے، چھوٹی کول کنی تے بڑی تک۔ اور اے صورت حال نہ صرف اتھا ہے، بلکہ ساں چوکا تک چلے جاؤ، توڑو توڑ ساں کی صورت حال سیم ٹو سیم ایہا ملسی ہے۔ اتھا تک ساں کی ایک دکان وی کھلی ہوئی نظر نہیں اچھن گئی ہے۔ ڈڈیال سٹی پورا نا پورا بند ہے، ایک سرے کنی تے دوسرے سرے تک، چھوٹی دکاناں کنی تے بڑی دکاناں تک، ہر ایک دکان بند ہے، ایک دکان ساں کی کھلی ہوئی نہیں ملن گئی ہے۔ باقی سننے وچ آئی رہیا قافلہ اتھوں دیہاڑی 1:15 بجے نکلی گیا سی خیر و خیریت نال۔ اس ویلے قافلہ رواں دواں آ اگے مظفر آباد نی جانب۔ ساڑی دعا یہ ہے کہ خیر و خیریت نال سب معاملات کلیئر ہوئی جان اور امن ٹکیا جائے۔ باقی اگر اج نی ویڈیو دوران کسا قسم نی غلطی کیتی ہے تو معاف کرے تے بول جا، ساڑی خدمت ایک نویں ویڈیو حاضر ہوساں۔ تب تک دوستو اجازت، فی امان اللہ، خدا حافظ۔